اڄ سویرے ٻہوں نقصان تھی ڳئے۔ اے فیملی والے ٻہوں پریشان تھی ڳئے، ٻہوں زیادہ پریشان۔ غنی بھرا، اے کوئی نقصان کوئی نی تیݙا۔ ایجھے جیلے توں ٻرے گھنسیں، ایجھے کھٹڑے گھنسیں، تاں تیݙا اتھوں ڈھیر نقصان تھیسی۔ میں تیکوں مشورہ ݙیناں، ایکوں جیڑھے نا کہیں کباڑ اچ ویچ چھوڑ۔ تہاکوں میں اپݨا حال ہی ݙیناں۔ ایجھے جیڑھے ہن نا بیماریاں، انہاں کوں ورکشاپ وچوں ہک نٹ ڈھاوے جیلے بندہ پواوݨ ویندے تے واپسی جیلے ہٹدا ہے، اوں ویلے 10 نٹ ٻئے ڈھائے ویندے۔ لہذا جݙاں وی گھنو، جݙاں وی پھرو، اے رشتے داراں کوں وی نہ کھلاؤ، تساں اے ونڄ کے نویں چا گھنو۔ توں 2 سال حالے غنی بھرا ڄم ونڄے ہا، نہ ہی نقصان تھیوے ہا تے نہ توں تاں اے آہدیں ابا پریشان ہے، میں آہداں تیݙے گھر دے تھاں نہ وک ونڄن۔ میکوں ابے آکھا اپݨے، ابا میݙا اوں ویلے جیندا ہا، ہݨ او تھی ڳئے فوت، اللہ اوکوں جنت اچ جا ݙیوے۔ اوں آکھے ٻچڑا توں جیڑھے نا ونڄ کے سائیکل گھن آ۔ میں ایویں تہاݙی کار ہم، لڳا ڳیوم، چھوٹا جیہاں ہم، میں ونڄ کے کھٹڑا جیہاں ایویں کباڑ جیہاں سائیکل گھن کے گھر آیوم۔ ابا جیلے گھر آیوم آکھے ٻچڑا توں نہ ہوویں اتھاں، میکوں ذری ارمان ہی کوئی نی۔ دنیا دی ہر شے ہووے، ایہا سائیکل نہ ہووے۔ چمٹا سائیں ویلڈ تھیا ہویا، ہینڈل ایں ہووے، گدی دا کوئی پاسا نہیں، فریم سارا ویلڈ ہووے، رم پھٹے ودن، ٹیوب نکلی ودی ہے سائیڈ توں۔ تاں ایجھیں جیلے کباڑ گھنسو تاں تہاݙے نال ایویں تھیسی۔ لہذا ایکوں میں تیݙے نال طنز کو نہ کریندا پیا، کہیں ٻئے وی مشورہ اگر تیکوں ݙتا، جیڑھا سڄݨ ہویا، تاں ایویں ݙیسی جو توں جیڑھے نا ایں کباڑ توں بچ ونڄ، جیڑھا گھاٹا کریں او ٹھیک ہیوی۔ اے عذاب بݨ ویسی آ، ورکشاپ اݨیندا پئیں تے نیندا پئیں۔ 2 سال ڄم ونڄ، اللہ تیکوں زیادہ ݙیسی، توں ونڄ کے چنڳی تے صاف ستھری تے نویں چا گھنیں۔ میݙا سوہݨا غنی بھرا وا، ایݙا سادہ ہیں جیویں بھیݙا لیلا نی ہوندا۔ جیویں پیا توں ایکوں ویچ چھوڑ، توں ٻئی کم دی گھنیں کئی ݙینہاں بعد جنب کے۔ باقی ایجھیاں بیماریاں جیڑھیاں پراݨیاں ہونیاں، اے بݨݨ آلیاں نی ہونیاں۔ نہ گھر آلیاں کوں پریشان کر، اے تاں تیݙے گھر دے برتن ہی وچوا چھوڑیسن۔ لہذا توں جیڑھے نا میݙی ڳالھ من ونڄ۔ توں ایہو سٹار جیڑھا ہیں پیا، اے ٹھیک ہیں پیا، سادہ تے بالکل لیلا ٻچڑا میݙا۔ توں ایکوں ویچ کے ولا نویں گھنیں۔ تیکوں مشورہ اے میݙا، کوئی طنزیہ ڳالھ تیکوں کونی وی۔ اے ایویں ہونن جیڑھیاں بیماریاں ہونین، اپݨی قیمت کن ڈھیر اے کھا وینین۔ ورکشاپ ونڄ ونڄ کے۔ اے تاں تیں کن لڳ پئی اے۔ اے تاں ویڈیو میݙی اپݨے کولوں توں غنی بھرا سیو کر کے رکھیں چا۔ اگر تیݙے نال ایویں نہ تھیوے تاں میݙی سزا اپݨی مرضی تے ݙیویں۔